ابا شاديء تي ڊالرن جي برسات. فيس بڪ تي توهان سڀ پڙهو پيا، ڪنهن کي خوار ڪرڻ جي ضرورت ڪونهي. پئسن جي برسات. الائي ڇا آهي، مهينو پورو پيا جيئي جيئي چون. انهي ڪهڙو فائدو؟ فضول رسمون. مديني واري مير فرمايو، برڪت وارو نڪاح اهو آهي جنهن ۾ گهٽ خرچ هجي. آساني سهولت هجي. ابا سهولت ڇا ۾ هوندي؟ ٿورڙا ماڻهو گهرايو. يا سهولت پوري هزارين ڪارڊ ورهايو. پنج ڏينهن پيو ڀت هلي، ٽي ڏينهن پيو ڀت هلي، سکر الڳ ڀت، لاڙڪاڻي الڳ، ڪراچي وارا الڳ. واهه جيڪو جتي هجي اتي پهچائي. واهه جو توهان جو رواج آهي ڀلا. ان جي ڪا به ضرورت ڪونهي. اسلام ۾ جو ڪجهه به ڪونهي. حضور جو جيڪو دعوت وليمه ڪيئن ٿيو، سائين جن جو نڪاح ٿيو، هر ڪو پنهنجي گهران صحابه ڪرام ماني کڻي آيا، گڏجي کاڌائون، اهو مديني واري مير جو دعوت وليمه آهي. سائين جن نه پيا ڪري سگهن، سڀ ڪجهه ڪري سگهن پيا. اهو اسان لاء سبق آهي. اسان حضور کان به چڙهي وياسين. مولوي صاحب خوشي هڪڙو دفعو پرڻو آ ڪو مرڻو ته ڪونهي ڪو. توهان ملن اسان جو جيئڻ جنجال ڪري ڇڏيو آ. نه ٿا لاڏو ڳائڻ ڏيو نه ڪڏڻ ڏيو. ڇوريون توهان پنهنجي روڊ تي نچايو مون کي ته تڪليف ڪونهي ڪا. ڀلي پيون روڊ تي نڪرن، شادي هالن تي پيون نچن، موويون پيون ڀرجن. اهو جيڪو موويون ڀري ٿو مائٽ آ ڇا اسان جو؟ ڏاڏي پوٽو آ ڇا؟ اسان سڀني جو حال اهو آ. رڳو توهان کي نٿو چوان منهنجا سڀ مائٽ ان حال ۾ گرفتار آهن. سائين تون ته الائي ڪيئن ٿو ڪرين، توکي ته سوچ ئي دقيانوسي آ. هڪڙي ڏينهن خوشي تي به جليو ٿا اڄ ڀلي وڃي پنهنجن کي ديدار بڻايو ماڻهن جو اسان نٿا جليون پر اهو اسلام جي خلاف آ. اها بي پردگي آهي گناهه آ. ان سان نقصان آ. ڪيڏو به خرچ ڪيو ماڻهو توهان کان راضي نه ٿيندا. ڀت ڏيو نه کارايو نه پئسا به ڏيو نه ته به گلا ٿيندؤ. پوء ضرورت ڪهڙي آ شريعت کي پامال ڪرڻ جي. نڪاح هئا سنت سادگي سان مسجد ۾ ڪيو. هتي اچي مسجد ۾ نڪاح ڪيو، مٺائي ورهايو، کارڪون ورهايو جيڪو سنت جو عمل آهي، کارڪون ڇٽيو جيڪو سنت جو عمل آهي، جيڪي الله توهان کي 10 20 ڏنا آهن اهي ڇٽيو جيڪو سنت جي عمل آهي. ضروري ٿوري آهي ته ڳائڻا ۽ ڊانسر وٺي انهن کي ويٺا ڇٽيو گهور، هزارن جي گهور ڇٽي ڇڏي، ڪروڙن جي گهور ڇٽي ڇڏي، ڪجهه به ڪونهي غير شرعي ڪم آهن. اهي سڀ اسلام جي خلاف آهن، اهي سڀ ناجائز عمل آهن.